السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، ساݙے پیارے دوست ہن سردار عباس خان گرماݨی، سپیشل جمبو وچوں ہن۔ اے ساݙی دستار کرویندے پئے ہن، ساݙے قابل قبولیت انسان ہن، ٻہوں اچھے انسان ہن۔ ساݙی قابلیت ݙیکھ کے سید مرشد والا ساݙی سر، جی ہاں، عون بادشاہ ساݙی سر، شہزاد عباس۔ جی؟ شہزاد عباس۔ شہزاد عباس، اے ساݙی سر، ایہو کرویندے پئے ہن، ساݙی، یعنی پڳ ٻدھویندے پئے ہن ساکوں۔ انہاں دی مہربانی ہے، کمال محبتاں ہن، اتنا محبت ݙیکھ کے، ساݙا پیار ݙیکھ کے، ساݙا خلوص ݙیکھ کے، ساݙا اچھائیاں ݙیکھ کے، ساݙا حق تے سچ دی آواز ݙیکھ کے، اللہ دے بندے کجھ لحاظ کرو، ݙکھیندے، کوئی بندہ وی ݙکھیندے، شخصیت وی ݙکھیندی ہے۔ اتنا بندے کوں خود کوں وی کوئی شرم کرݨا چاہیدا ہے بھئی اے جیڑھا بندہ قدم اٹھائی پئے، بندہ مر وی ونڄے نا کہیں دے، اے جیڑھا بندہ آواز وی نہ اٹھاوے۔ تے اے جیڑھیاں ہستیاں ݙیکھو تساں، ساکوں پڳ ٻدھواوݨ واسطے آئن، ساݙی کارکردگی ݙیکھ کے صرف یتیم ٻچیں دی آواز اٹھائی پئے، بیوہ عورتیں دی آواز اٹھائی پئے، اساں تاکہ معذوریں دی آواز اٹھائی پئے، صلح دے بارے آواز اٹھائی پئے، کوئی غلط آواز اساں کائنی اٹھائی پئے۔ نہ ساکوں ایم پی اے، ایم این اے بݨݨ دا شوق ہے، نہ کہیں وݙے بزرگیں نال ساکوں ٹکر ݙیوݨ دا شوق ہے، ساݙی توبہ انہیں کمیں کنے۔ ساکوں جیڑھی رمز ہے ساݙی اے ہے، ساݙی اخلاق، پیار، محبت، امن دا پیغام ہے ساݙا۔ اے انہیں دی مہربانی ہے، سید تھی کے ول اے اپݨی گرماݨی قوم دے تھی کے، چیف تھی کے ساکوں ݙیکھو تساں سر پڳ ٻدھویندے پئے، انہیں دی مہربانی ہے، کمال محبتاں ہن۔ اللہ سئیں انہیں دے مال رزق کاروبار برکت پاوے۔ اے ہوندی ہے محبت، اے ہوندی ہے انسانیت، اے ہوندی ہے سب شے۔ ݙیکھو تساں جمبو وچوں آئن، سید لجپال وی سارے، انہیں دا بیٹا وی کٹھے سارے۔ اساں تہہ دل کنے شکریہ ادا کریں، ٻہوں مہربانی، کمال محبتاں ہن۔ اللہ سئیں انہیں دے مال رزق کاروبار برکت پاوے۔ میں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوست احبابیں کوں میں ایہا گزارش کریساں، میݙے بھراوو، میݙے بزرگو، جے تک ساݙی آواز ویندی پئی ہے، ݙیکھو، سردار محبوب خان، اے لکھ پال ہے۔ لکھ پال جیڑھا ہوندے نا، لکھ پال دے خلاف جیڑھا نازیبا الفاظ آکھے نا، اوندے تے اللہ تے اللہ دا حبیب تے اہل بیت اوندے تے ناراض تھیندن۔ میݙی ہک گزارش ہے، جیں اللہ تے اللہ دے حبیب کوں، اہل بیت کوں ناراض کیتے نا، نہ ایں دنیا چ کامیاب ہے، نہ آخری دنیا چ کامیاب ہے۔ لہذا میݙے بھراوو، میݙے دوستو، لکھ پال ہے محبوب خان، ایکوں ایندے خلاف جیڑھا بندہ ڳالھ کرے، اوندے تے اللہ تے اللہ دا حبیب ناراض ہے۔ کیوں؟ اے ہر غریب، مسکین، بیوہ، یتیم، ہر جیڑھا بندہ مشکل اچ ہوندے، انہیں دی مدد کریندن۔ اساں جمبو توں آئے ہیں، اساں 400 کلومیٹر سفر کیتے، ساݙی انہیں دی محبت ساکوں گھن آئی ہے۔ میݙی سارے دوستوں کوں ایہا گزارش ہے، اللہ تے اللہ دے حبیب دا واسطے وے، لکھ پال سڄݨ کوں جیڑھا ہے نا، اوندے خلاف جیڑھا ڳالھ کریسی نا، اوندے تے اللہ تے اللہ دا حبیب ناراض ہوسی۔ میں ایہا گزارش کریساں، ایہے جیہے نازیبا الفاظ نہ کیتے کرو۔ میں ول گزارش کریساں، ساݙے اے بھرا ہن، ساݙے بھرا ہن، انہاں دی محبت ساکوں گھن آئی ہے۔ لہذا ہر دوست کوں میں ایہا ریکویسٹ کریساں، جیڑھا دوستیں دی محبت ونڈیندے، ہر دوست دا ݙکھ تکلیف وچ ہر ٹائم لبیک آکھے، اوندے خلاف ڳالھ کرݨی اچھی کوئی نہیں۔ لہذا مہربانی کیتی کرو، ایہو جیہاں ویڈیو نہ بݨایا کرو، چنڳے چنڳے کمنٹس لکھے کرو، جیندے وچ دل خوش تھیوے۔ اللہ راضی ہو۔ جی، اللہ تے اللہ دا حبیب۔ مہربانی جی، کمال محبت ہے۔ نہ اساں کہیں کہیں دی، یعنی چندہ کریندے، نہ کوئی ڳالھ، نہ قصہ۔ اساں اپݨے بزنس کاروبار دے وچوں جتنا حق سے توفیق تھیندی ہے، اتنا وی ݙیندے ہیں۔ الحمدللہ جاری وی ہے ساݙا صدقہ، انشاءاللہ جاری راہسی وی سہی۔ بھاویں جیڑھا کجھ وی تھی ونڄے، اے اساں کم بالکل وی نہیں روک سڳدے۔ بھاویں ساݙا سر قلم وی تھی ونڄے، انشاءاللہ تعالیٰ اساں اپݨے ہوندے وی اعلان کیتی کھڑے ہیں۔ جیڑھی شے دے اعلان کیتے اساں اوندے تے پابند وی ہیں، سب شے انشاءاللہ تعالیٰ تھیسی وی اونویں، جیویں اساں آکھیے سے، مدرسے وچ وی ݙیسوں، یتیمیں وچ وی ݙیسوں، مسیتیں وچ وی ݙیسوں، ہر شے جیویں ساݙی ویڈیو بݨی کھڑی ہے، انشاءاللہ تعالیٰ اساں اوندے تے حق تے، اوندے تے اوں ڳالھ تے اپݨی تے قائم وی ہیں پئے۔ انشاءاللہ تعالیٰ ٻہوں مہربانی۔ ویڈیو پوری ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، پیج بݨے ہوئے، محبتاں ونڈیسو، امن دا پیغام ہے۔ ٻہوں مہربانی، کمال محبتاں، کمال محبتاں۔ اساں ول وی شکر ادا کریندے ہیں عباس خان گرماݨی دا، سپیشل جمبو چوں ہن، تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں۔ اتنا عزت ݙیوݨ دا، اتنا محبت ݙیوݨ دا، پیار ݙیوݨ دا، تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں۔ سارے دوستیں دا جتنا بندے دا ہاں ٹھردے، خوش تھیندن۔ ٻہوں مہربانی، کمال، ٻہوں مہربانی۔ السلام علیکم۔ ٻہوں مہربانی۔